الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله. حسنت جميع خصاله، حسنت جمیع خصاله، صلوا علیہ وآلہ۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. ز سر سینہش جامی، ز سر سینہش جامی، الم نشرح لک برخوان۔ ز سر سینہش جامی، الم نشرح لک برخوان۔ ز معراجش چہ می پرسی، ز معراجش چہ می پرسی، کہ سبحان الذی اسریٰ۔ ز معراجش چہ می پرسی، کہ سبحان الذی اسریٰ۔ برادران اسلام، مروچی یک نہایت ہی ہنچیں برکت والیں شپے کہ ای شپ مئے گوں شمئے دلانی تہا خوشیانی یک مزنیں گہریں چول جنوکیں دریائے پیدا کنگ ءَ ایں۔ باز افسوز ایں کہ مرچیگیں شپ ذکر رسول ءِ شپ ایں، شان رسول ءِ شپ ایں۔ مرچیگیں شپ معراج محمدی ءِ شپ ایں۔ اور مسلمانانی حاضری باز کم ایں۔ مرچی لوگانی تہا نندگ و گوشدارگ ءِ وقت نہ ایں۔ مرچی میدان ءِ توکا نندگ و گوشدارگ ءِ وقت نہ ایں۔ مروچی ہر مسلمانے ءَ را کہ آئی ءِ دل ءِ توکا محبت رسول موجود ایں، آئی ءَ را مجلس ءِ توکا شرکت کنگ لوٹی اور وتی نام ءَ را ہم عاشقان رسول ءِ فہرست ءِ توکا نبشتہ کنائینگ لوٹی کہ ما ہم چمایاں چہ یکے ہستیں کہ آ گوں وتی محبوب رسول ءِ گوما محبت کنوکاں۔ من درخواست کناں وتی چکاناں، عزیزاناں، براتاناں، بزرگاناں، واجہاناں کہ وتارا مروچیگیں شپ ءِ اجر و ثواب ءَ چہ محروم مکن انت، وتارا مجلس وعظ ءِ توکا بیایاں حاضر بکناں۔ خدا بزاں دگہ برے شمارا اے ڈولیں مجلس ءِ موقع رسی شریک بیگ ءَ یا نا۔ عزیزان محترم، منی زبان اور ذکر حبیب اے خدا ءِ مہربانی۔ زبان منی ادنائیں زبان، گنہگاریں زبان، اور ذکر ءَ بکن سید المرسلین صلی اللہ علیہ وسلم ءِ، اے خدا ءِ احسان و خدا ءِ کرم۔ ورنہ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ من وتی زبان ءَ را اگر بننداں بشوداں، یک برے ناں ہزار برا بشوداں، صاف بکنانے۔ دنیا ءِ سادہیں آپانی گوما ناں، بلکہ گلاب ءِ آپانی گوما، مسک و زباد ءِ آپانی گوما من بشوداں وتی زبان ءَ را۔ ہزار برا بشودانی پدا بھی من سمجھاں کہ اے زبان ءَ چہ نام محمد ءِ ادا کنگ و گرگ ہم بے ادبی انت۔ عزیزان محترم، کجا ذکر رسول اور کجا اے گنہگاریں زبان۔ لیکن اللہ ءِ مہربانی ہے کہ وتی محبوبیں رسول ءِ ذکر ءِ اے زبان ءَ را توفیق دے گئے، ورنہ منی واجہ ءِ ذکر و ثنا بیان کنوکانی کمی نیستیں۔ فرشتیانی توکا ذکر رسول ایں اور تمام دنیا ءِ توکا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءِ ذکر پاک بئیگ ایں۔ عزیزان محترم، انچو کہ یک فارسی شاعرے گوشی، فرمائنی، نہ من براں گل عارض غزل سرایم و بس، نہ من براں گل عارض غزل سرای عباس، کہ عندلیب تو از ہر طرف ہزارانند، کہ عندلیب تو از ہر طرف ہزارانند۔ فرمائنیتے، اے گلاب ءِ پلے محمد الرسول اللہ، خوشبوداریں پلے، گلاب ءِ پیما خوشبودار و خوبصورت و نازکیں۔ اے منی گلاب ءِ پل محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، یوکا منی زبان کہ استیں تئی صفت و ثنا ءِ توکا جاری نئے، بلکہ تئی صفت و ثنایا ہزارانی بلبل صحب و بیگا نالہ جنانا۔ نہ من براں گل آن ریز غزل سرایم عباس۔ یوکا من تعریف بیان کنوک نیاں وتی محبوبیں رسول رخسارانی۔ نہ من براں گل عارض غزل سرایم عباس، کہ عندلیب تو از ہر طرف ہزارانند۔ اے واجہ محمد صلی اللہ علیہ وسلم کہ دنیا ءِ ہر گوشے ءَ چی تئی گل روئے عاشق کہ استیں، بلبلانی تعداد صحب و بیگا تئی ثنا ءِ توکا مشغول انت۔ عزیزان محترم، پرچے خشک نبی ہما زبان کہ تعریف محمد مکاں؟ پرچے آ دل کہ استیں حرکتا وتی بند نکاں، آ دلے کہ محبت رسولا چی خالی بہ بی؟ عزیزان محترم، چنانچہ یک عاشق رسولے گریت و گوشی، وقتی کہ شو روضہ پاک زیارت کتی، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم جالیانی زیارت کتی، درود و سلام پیش کتی، ارس رچگایاں، واپسی ٹیم رسینی، روگیں تمامیں راہ گریوانی اور چی گوشگیں؟ فرمائنیتے، نازم بہ چشم خود، نازم بہ چشم خود کہ جمال تو دیدہ است، نازم بہ چشم خود کہ جمال تو دیدہ است، افتم بہ پائے خود کہ بہ کویت رسیدہ است، افتم بہ پائے خود۔ گوشی، من وتی چمانی سرا ناز کناں کہ چماں تئی جمالا را دیستا، تئی روضہا را دیستا، تئی شہرا را دیستا، تئی میتگ ءِ گلی کوچہی دیستگاں، مدینہ ءِ خاکی دیستگاں۔ من وتی چمانی خوش قسمتی ءِ سرا ناز کناں۔ من وتی پادانی قربان بیاں کہ منا آرتئی میتگا رسینتے۔ من وتی پادانی قربان بیاں کہ اے پادا منا آرت بہ دربار رسول رسین۔ نازم بہ چشم خود کہ جمال تو دیدہ است، افتم بہ پائے خود۔ کہ بکویت رسیدہ است۔ ہر دم ہزار بوسہ زنم دست خویش را، ہر دم ہزار بوسہ زنم دست خویش را، کو دامنت گرفتہ بسویت کشیدہ است۔ کو دامنت گرفتہ بسویت کشیدہ است۔ من وتی دستانا ہمیشہ بوسہ دیاں، من ایشانی قربان بیاں کہ اے دست ہما دستاں کہ اشاں تئی جالیاناں گپتا، تئی روضہ پاک ءِ ہما پردیاناں داشتا، تئی دامنارا داشتا، منا گوں تو نزدیک کتا۔ ہر دم ہزار بوسہ زنم دست خویش را، کو دامنت کش گرفتہ بسویت کشیدہ است۔ عزیزان محترم، مرچی من وتی محبوبیں رسول ءِ سالونکی ءَ بیان کناں۔ من وتی رسول ءِ سالونکی ءِ قصہ ءَ بیان کناں کہ مرچی منی واجہ معراج ءِ سالونک بیتا۔ عزیزان محترم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شان ءَ را من چے بیان کت کناں؟ آئی ءِ شان وت خدا ءَ بیان کتا۔ آ ذاتے کہ شان آئی ءِ رب دو جہان بیان کنتیں، عاجزیں بندہ آئی ءِ شان ءَ را چے بیان کت کنتیں؟ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام ءَ وقتی معلوم بی کہ مقام محمد چی ایں، کدی معلوم بیتے، کدی زانتے، وقتی وتی حالا چہ باخبر بی۔ چہ پیما کوہ طور ءَ شو، خدائے گوما ہم کلام بی، شوق و محبت تیز بی، آتش محبت تیز بی۔ پرچا کہ مردم ہرچند کہ وتی دوست ءِ گوما نزیک بیتیں، مردم ءِ عشق و محبت زیادہ تیز بیتیں۔ منزل دوست چون شود نزدیک، منزل دوست چون شود نزدیک، آتش شوق تیز تر گردد۔ عرض کنتی پروردگار ذوالجلال ءَ را، رب ارنی انظر الیک۔ خداوندا منی چم مشتاقاں، بے قراراں تئی جلوہ ءِ واسطہ۔ مولا یک نظرے وتی جلوہ ءَ منا پیش بدار۔ خداوند ذوالجلال وتی نبی ءَ را جواب داں، گوشی، لن ترانی، اے حضرت موسیٰ، بس دیما قدم ایر مکاں، تئی چمانا اے قدرت نیستیں، تئی چمانی توکا اے صلاحیت نیستیں، تئی چمانی توکا اے قوت برداشت نیستیں کہ منی نور شہمارا سگت بکاں۔ عزیزان محترم، حضرت موسیٰ علیہ السلام رب دیما و خاموش بی، لیکن دل توکا وتیگا خیال اتکی کہ وقتی من کلام اشکت کناں، گڑا جمال چون دیست نہ کناں۔ پروردگار ذوالجلال عالم الغیب والشہادہ، دلانی حالانی زانوک، دیتی منی نبی دل کموکی پریشانیں، فرمائنتی، پریشان مبے، ایر کپ چہ کوہ طور سرا، روچی راہ برو بوشت، تاکہ من وتی نور یک پترشکی، یک شعاعے کوہ طور سرا یلو بدیاں۔ ولكن انظر إلى الجبل فإن استقر مكانه فسوف تراني۔ اگر جبل طورا منی نور شعاع را برداشت کو، گڑا اے موسیٰ تو ہم من دیست کنے، گڑا من وتی جلوہ بھی ترا پیش داراں۔ لیکن اگر جبل طور برداشت کت نہ کو، گڑا اے حضرت موسیٰ تئی ہوپی ابری نہیں، تو سگت نہ کنے، لہذا یہ درخواست مکاں۔ حضرت موسیٰ علیہ السلام آرا اطمینان بی، جبل طورا چہ ایر کپی، روچی راہ رو اوشتی، چمی گوں جبل طورا سکن۔ فلما تجلى ربه للجبل، وقتی اللہ تبارک و تعالی یک ذرہ نور وتی جبل طور سرا شہم کنائین، فلما تجلى ربه للجبل جعله دكا۔ ہما ساعت جبل طور کہ استے، ای نور شعاع برداشت کت نہ کنتے، ریزہ ریزہ بی روت۔ ریزہ ریزہ بی روتے۔ حضرت موسیٰ علیہ السلام روچی راہ اوشتاتا، ہمیں منظر چارگ قدرت نیستی آئیارا، ہمودا کپیت و بے ہوش بی رو۔ وخر موسى صعقا، کپی بنا بے ہوش بی حضرت موسیٰ علیہ السلام۔ وقتی ہوشا کہ گوشی، بے شک اے پروردگار، منا اے قدرت نیستے کہ من تئی نورا چارت بکناں۔ یک عاشق رسول چی گوشی، صلی اللہ علیہ وسلم، منی محبوب رسول عاشق بے شمار گوستگاں دنیا توکا۔ 1,24,000 صحابہ کرام، ہر یکی وتی جاگیا عشق رسول توکا فنا بیتا۔ تمام صحابہ عاشق رسول بیتگاں، پروانہ بیتگاں حسن محمدی ءِ۔ چمے عاشقاں چی یکی گوشی، واجہ را خطاب کن، گوشی، واجہ، تو بدیں جمال و خوبی، تو بدیں جمال و خوبی، سر طور اگر خرامی، تو بدیں جمال و خوبی، سر طور اگر خرامی، ارنی بگوید آن کس که بگفت لن ترانی۔ ارنی بگوید آن کس که بگفت لن ترانی۔ اے منی واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگر حضرت موسیٰ بدلا تو اگر چہل قدمی کنانا، سیل کنانا، اگر تو کوہ طور سرا بیتکینتے، بجائے کلیم اللہ اگر حبیب اللہ قدم بکپتینے تاں کوہ طور سرا، ہما خدائے، ہما پروردگارے کہ حضرت موسیٰ را گوشتی، لن ترانی، تو منی جلوہ چارت نہ کنے، ہما خدا وتی محبوب محمد را گوشتگا، محمد ساعتے بوشتا کہ من ترا بچارم۔ ارنی بگوید آن کس آرینی بگوید آن کس که بگفت لن ترانی۔ عزیزان محترم، یقیناً معراج ہمے چیز ءِ دلیل ایں۔ وپتگیں وابا خدا ءِ قاصد بئے، وپتگیں وابا حضور آرام فرمائینگئیں ام ہانی ءِ لوگا، ہو قاصد رب آ بی کئے؟ جبریل امین کہ تمامیں فرشتیانی سردار ایں۔ جبریل امین خادم دربان محمد، سبحان اللہ۔ فرشتیانی سردار محمد رسول اللہ ءِ دروازگ ءِ خادم ایں۔ آ قاصد بیت کئیت پروردگار ءِ طرفا چی اور واجہ ءَ را وابا چی پاد کن۔ واجہ مرچی وپسگ ءِ شپ نہ، سبحان اللہ۔ مرچی واب ءِ شپ نہ، مرچی آرام ءِ شپ نہ۔ جبریل کیا دیم دات؟ جبریل کیا دیم دات؟ خدایا دیم دات۔ اور خداوند ذوالجلال جبریل امین ءَ را چی گوشت؟ جبریل کو یہ حکم خدا سے عطا ہوا۔ جبریل کو یہ حکم خدا سے عطا ہوا، رضوان کو یہ حکم ہمارا ابھی سنا۔ جبریل چون اتکا، مزنیں اہتمامے بیتانی، جبریل اتکا۔ درستاں چہ پیسرا اللہ تعالی جبریل ءَ را حکم دئیگیں کہ برو جنت ءَ، برو داروغ جنت رضوان ءَ را منی پیغام ءَ برسین، منی حکم ءَ را برسین۔ چی حکم ءَ برسین؟ رضوان ءَ را بگوش، آراستہ وہ خلد بریں کو کریں سوا، جاروب صحن خلد میں دیتی رہے صبا۔ برو رضوان ءَ را بگوش کہ مرچی جنت ءَ را بسمبہینے۔ مرچی انچیں گواتے بکشی کہ جنت ءِ توکا یک بوچی بھی ظاہر مبی۔ آئینہ دار صاف مصفا چمن رہے، غیرت فضائے عرش معلیٰ چمن رہے۔ بہشت ءَ را بسمبہینے، جنت ءَ را بسمبہینے، اور پدا جنت ءِ حورانا بھی برو منی پیغام ءَ بدے۔ حوران خلد کو یہ ہمارا پیام دو، حوران خلد کو یہ ہمارا پیام دو، پوشاک زیب تن کرو، تعظیم کو اٹھو۔ اے حوران جنت، شریں شریں لباس گورا بکنے، بسمبہینے وتارا، اور عزت و احترام کنگے واسطہ صف بندے بوشتے۔ جلدی کرو سنگھار اور آراستہ رہو، حکم خدائے پاک کی تعمیل تم کرو۔ حوران جنت ءَ را پیغام جبریل امین ءِ ذریعہ رسینگ بی۔ اور پدا فرمان کو اللہ، اے جبریل، جنت ءَ چی فارغ بے گڑا دیم پہ جہنم برو۔ دوزخ ءِ داروغا کہ نامی مالک، آئی ءَ را بھی برو منی حکما برسین۔ چی؟ مالک کو بھی یہ حکم ہمارا ابھی سنا، اس رات کو وہ آگ جہنم کی دے بجھا۔ مرچی تمامیں دروازگاں جہنم ءِ گا بند بکاں، ڈنا گرمی در مئے، ڈنا برانز در مئے، اور آ توکا توکا پشت بکپی۔ سن لے یہ حکم قابض ارواح برملا، تن سے کسی کی روح نہ کر رات بھر جدا۔ ملک الموت ءَ را برو حال بدے، اے ملک الموت، مرچی خوشی ءِ شپیں، مرچی شادمانی ءِ شپیں، من نہ لوٹاں کہ یک لوگے ءَ چہ گریوگ ءِ آواز بیتیں۔ من اللہ نہ لوٹاں کہ مرچی کسی لوگ ءَ چہ گریوگ ءِ آواز بیتیں۔ لہذا مرچیگیں شپ ءَ کجام بھی یک مردگے، کجام بھی یک مردمے روح ءَ را مرچی قبض مکن۔ اے ہما معراج ءِ شپ ءِ واقعہ ایں، 27 رجب ءِ شپ ءِ واقعہ ایں۔ جست کو جبریل امین ءَ، اے پروردگار ذوالجلال، زانا مرچی چی شپے، زانا چی بیگی، زانا مرچی، مرچی زانا چی بیگی؟ تمامی اہتمام و تیاری ءِ سبب چی ایں؟ جنت سمبہینگ بہ بی، حور وتا بسمبہیناں، جہنم ءِ دروازگ بند کنگ بہ باں، آخر مردگ مرچی کجام مردمے روح در کنگ مہ بی؟ اے مرچی زانا چی شپے اے پروردگار؟ فرمائنیتے، تشریف آج لاتے ہیں محبوب کبریا، تشریف آج لاتے ہیں محبوب کبریا، نازل ہے جن کے وصف معلیٰ میں ہل اتی۔ مرچی محبوب کبریا پیداگیں، زانی کئیں محبوب کبریا؟ سردار کائنات، شہنشاہ دو سرا، سردار کائنات، شہنشاہ دو سرا، اس کی خوشی ہے آج جو سامان ہے نیا۔ اے جبریل، معلوم نہیں شمارا کہ مرچی وصل ءِ شپیں، ملاقات ءِ شپیں، دیدار بینی ءِ شپیں، راز و نیاز ءِ شپیں۔ یہ شب شب وصال نبی اور خدا کی ہے۔ یہ شب شب وصال نبی اور خدا کی ہے، منظور حق کو خاص خوشی مصطفیٰ کی ہے۔ آمد فلک پہ آج میرے مہ لقا کی ہے، آتی سواری آج میرے دلربا کی ہے۔ عزیزان محترم، جبریل امین ءَ را تمامیں فرشتیاناں معلوم کنگ بی کہ مرچیگیں شپ چیے۔ معراج مصطفیٰ کا فقط ایک بہانہ تھا۔ معراج مصطفیٰ کا فقط ایک بہانہ تھا، مد نظر حبیب کو اپنے بلانا تھا۔ مد نظر حبیب کو اپنے بلانا تھا۔ صلوا علیہ ما طلع الشمس والقمر، صلوا علیہ ما طلع الشمس والقمر، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ چنانچہ حضرت جبریل امین اللہ ءِ حکم ءِ مطابقا ایر کپی۔ براق زیری، جنتا چہ تیز رفتاریں براق کہ آئی ءِ تیزی ءِ پیمیں جانور دنیا ءِ توکا نیست۔ حضور ءِ وتی ارشادے کہ اے براق ہمینچو تیز رفتارے کہ اشی ءِ یک قدمے ہمینچو دور کپی کہ انسان ءِ نظر کار کنت۔ ہمے براق ءَ را زیری، لگام ءَ زیری داریتے، سوار نبی جبریل، سواری دگرے، سوار دگہ واجہے۔ آ لگام ءَ گری، خالی کاری رسینیتی دروازگ ءِ دپا۔ حضرت جبریل امین علیہ السلام۔ چنانچہ توکا رو دہ گندی واجہ آرام کنگے، شپیں واجہ آرام فرمائینگے۔ چنانچہ نزدیکا کئے اور گوشی، اے رسول عربی، اے رسول عربی، شافع محشر جاگو، اے رسول عربی، شافع محشر جاگو، آیا جبریل ہے لینے کو، پیمبر جاگو، آیا جبریل ہے لینے کو، پیمبر جاگو۔ لیکن چی نمونہ پاد کنگے تی؟ انچو سرینی تی دست پادا نا؟ نا۔ ملت جبریل کف پا سے ہیں آنکھیں اپنی، ملت جبریل کف پا سے ہیں آنکھیں اپنی، نور حق، نور نبی، نور پیمبر جاگو۔ وتی چمان زیری حضور قدمانی سرا مشیت و واجہ پاد کن۔ قدرا بچار محمد الرسول اللہ، او ناقدریں امت، تو چی زانے سرکار دو عالم شان ءَ را۔ عزیزان محترم، واجہ پاد کئے۔ جبریل، تو ای شپ نیما خیر ئے؟ اللہ ترا یاد کتا۔ سبحان اللہ۔ مرچی اللہ ترا یاد کتا اے محبوب۔ بارتی بیت اللہ، سینہ مبارک شق کنتیں، قلب مبارک ءَ را کشی، آب زمزم ءَ گوں مشودی، نور تقوی اور ایمان ءَ چہ پر کنت، قلب ءَ را پدا سینہ ءِ توکا کنت، پدا دوچیت۔ یک برے واجہ کسان بیتا، بی بی حلیمہ ءِ لوگا ہم سینہ ہمے پیما تل کنگ بیتا۔ بی بی حلیمہ ءِ چکانی گوما پسانی چارینگا بی بی حلیمہ نشتہ the B be Halima ءِ چک ترک کنانے پیداگیں، اماں، مئے ہاشمی برات یکے ءَ دور دا زمین ءَ، سینہ ءَ تل کتی آئی۔ بی بی حلیمہ پریشان بی کہ یک امانتے محمد منی گوریں، اے کئے بیت کہ واجہ ء گوما اے معاملہ ء کو؟ درکنان ء گنوکانی پیما سری کوپگا کپتا، پاش پادا۔ وقتی کہ ہما جاگہ ء کئیت رسی کہ واجہ ء گوما اے معاملہ بیتا، دگندی کہ رسول اللہ نشتا، آئی گورا دگہ کس نیستی۔ لیکن بالکل زر زر چو ہلدار پیمیں۔ جست کو چی بیتا ترا؟ گوشی خبر نہیں، یکی اتکگا، ادا تل کتی، ادا شوازی کو، چیزی کشتی، صفائی کو، پدا ہمودے کو۔ بی بی حلیمہ ء گو کہ نی ای چکار وتی گورا دارگ مناسب نئے، اشیا برواں اشی ماتا برسین۔ اشیا گوشاں شق صدر، سینہ ء تل کنگ، تاکہ ہما بوجھ اور ہما وزن کہ محمد سرا پیداگیں، آئی ء برداشت کت بکن۔ ادا اے واسطہ شب معراج ء شق کنگ بی کہ ہنچیں ہنچیں چیز محمد رسول اللہ ء را پیدارگ لوٹی خدا کہ قلب آئی ء را سگت بکن، برداشت کت بکن، ورنہ حضرت موسیٰ علیہ السلام ڈولیں نبی ء بھی برداشت کت نہ کو۔ چنانچہ رندا، اودا چہ رند پدا کاریت براق ء گورا کہ براق ء سوار بہ بے۔ عزیزان محترم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم براق ء سوار بیگا کہ نزدیکا کہ براق ناز کنگے، ناز نخرا کنگے۔ جبریل امین ء گو کہ او براق، مرچی تو مزن خوش نصیب ئے کہ سردار دو جہان ترا سوار بیگے۔ ناز چیا کنے؟ گوشی، یک عرضے منا ہستیں، من ناز نہ کناں، لیکن یک عرضے منا ہستیں، واجہ محمد گوں ما زبان بکاں کہ قیامتا ہم منا سوار بہ بی۔ حضور ء گو شریں، قیامت ء ہم منی سواری توئے۔ عزیزان محترم، سوار بی براق ء را روانہ بیتاں۔ روانہ بیتاں دیما۔ عزیز محترم، نی سوال اشی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء را خداوند ذوالجلال ء وتی وا دیدار ء واسطہ اور آئی پیدارگ ء واسطہ، جنت ء پیشدارگ ء واسطہ، دوزخ ء پیدارگ ء واسطہ، آسمانانی تمامیں عجائباتانی پیشدارگ ء واسطہ تو اودا بہرحال برتگا۔ لیکن وجہ چی؟ مزنیں بنیادی سبب تو پیغمبر ء شان ء بلند کنگی۔ لیکن حقیقت اشی کہ وقتی کہ یک زمانے انچی ات کہ آسمان و زمین درمیان بحث بی، زمین ء گو کہ منی درجہ مزن، آسمان ء گو کہ منی درجہ مزن۔ زمین ء گو کہ بچار، اللہ تبارک و تعالی فرمانی، "والارض فرشناها فنعم الماہدون۔" اللہ تعالی منارا غالیچہ بنائینتا، چونے چونے خوبصورتیں درچک کشار منی سرایا، منی درجہ چون مزنیں۔ آسمان ء گو زمین بیچارگ، "ولقد زینا السماء الدنیا بمصابیح۔" منارا بچار کہ ماہ منی توکائیں، روچ منی توکائیں، استار منی توکایا، بچار من چتو خوبصورتاں۔ زمین ء وتی فضیلت بیان کنگ شروع کو، وتی درجہ بیان کنگ شروع کو، آسمان ء جواب دیگ شروع کو۔ آسمان ء گو کہ اے زمین، من بلنداں، من بالایاں، من برزاں۔ زمین ء جواب دا، لیکن اگرچہ من جہلاں، لیکن ہما شان منی توکا استیں کہ تئی تہا نیستیں۔ چی شان، چی رتبہ، چی درجہ۔ آسمان ء گو بچار، حضرت عیسیٰ منی گوریں، حضرت ادریس منی گوریں۔ آسمان توکا حضرت عیسیٰ موجود ہیں، آسمان توکا حضرت ادریس موجود ہیں۔ زمین بیچارگ پریشان بی، زمین بیچارگ حیران بی کہ من چون بکناں۔ ہما وہدی ہمے پریشانی توکا آیت، ہمے پریشانی توکا آیا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ پیدا بی، خوش بی زمین کہ بچار محمد منی توکا موجود ہیں۔ عزیزان محترم، زمین رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدائش سرا خوشی کو اور آسمان گو کہ اے زمین، یقیناً تئی درجہ بلند بی کہ محمد تئی توکائیں۔ یقیناً تو منا چی بازی برتا۔ گریوگا لگے آسمان، خدائے گورا عرض کنگا لگے، اے اللہ، اے پروردگار ذوالجلال، زمین منا چی گیش بیتا، کدی بی بی کہ تو محمد قدمانا مئے سرا برسینے۔ کدی بی بی کہ تو محمد مئے گورا بیارے، محمد آرا مئے نزدیکا بیارے۔ چنانچہ اللہ تعالی گو، اے آسمان غم مکن، من محمد آرا کارا، ہپتیں آسمان لگت دیان کن گوزی۔ چنانچہ عزیزان محترم، مختلف وجوہات تاں، چما وجوہ، چما وجہاں چی، چما سبباں چی یکی ہمیش ات۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم روگئیں، روگئیں واجہ مختلف حالاتاں چی گوزگئیں، براق تیز رفتاری گوما روگئیں، تاکہ واجہ پونزا یک خوشبوئی اتک، واجہ پونزا یک خوشبوئی اتک۔ گوشتی، او جبریل امین، زانا جنت رستا، زانا جنت زمین رستا کہ جنت بو منا لگگئیں، جنت خوشبو منی پونزا پیداگیں۔ جبریل امین عرض کو، واجہ جنت کجیں؟ دنیگا ما ملک مصر سرا چی گوزگئیں، یہ ہمیں دنیا زمین ملک مصر چیرا۔ گوشی، گڑا خوشبو چی ہے کہ؟ گوشی، خوشبو کہ ہستیں فرعون جنک سرگوپ قبر خاکانی خوشبوئیں۔ فرعون جنک سرگوپ قبر خاکانی خوشبوئیں۔ اے جنی آدم مسلمان بیتا، حضرت موسیٰ سرا ایمان یارتا، چیرکائی ایمان یارتا، اللہ سرا ایمان یارتا۔ فرعون یک جابریں ظالمیں حاکمے ات اور آئی ترسا چہ کس ایمان ظاہر نہ کتا۔ آخر چنچو روچا ایمان چیر بی، اگر پیتی توکا مسکی بی بی بو ڈنا کہتی در کے، سینہ توکا ایمان بی بی خوشبو ڈنا ظاہر بی، چنچو روچا چیر دیگ بی۔ یک روچی سرارا رندگایا فرعون جنکے سررند چہ دستا چہ کپت بنا، اور اے سرگوپا بیال بی، نہ سمجھتے کہ من فرعون لوگا نشتگوں، فرعون جنک دیما نشتگوں، بیال بی، زبانا درت کہ بسم اللہ الرحمن الرحیم۔ مسلمان ہمیشہ ہرچ کاری کنتی خدائے ناما گری۔ اگر سرا رندی بسم اللہ، اگر چیزی کپتا چنیتی بسم اللہ، اگر آرتا ڈبہ چی کشی بسم اللہ، گونیا چی آرت کشی بسم اللہ، آرتا لیس دنتی بسم اللہ، منجلا چلے سرا پر کنتی بسم اللہ۔ مل مسلمان زبان ہمیشہ خدائے نام گوما جاری بی، آ لوگ کدی برکتا چی خالی نبی۔ چنانچہ عزیزان محترم، فرعون جنک گڑتا کہ اللہ کئیں، تو اللہ نام گئی شئی نام کدی نیش کتگا۔ اے و فرعون نام گروک اتاں درو۔ ہر کس گوشی بے اسم فرعون، بہ نام فرعون مئی کارا کناں۔ اللہ نام گروک نیستا۔ جست کتی اللہ کئیں۔ نی باید ات کہ ایشیا کمکی زمانہ سازی بکتینتے کہ کہ منی دپ ٹگلتا، منی دپ ٹگلتا، اللہ نام درتکا تاکہ من بہ بچاں۔ گوشی، اللہ کئے؟ اللہ منی ربیں، تئی ربیں، تئی پتے ہم ربیں، زمین اور آسمانانی ربیں۔ آفرین بہ بی جنی آدمارا۔ مردین ء انچو زہرگ نی انچو کہ جنی آدمارا ہستت۔ شو مرو وتی پتا حال دے، شو برو حالی بدے۔ رو اودا گریوگا لگے، ابا، بیا منی سرگوپا، مرچی اللہ نام گپتا۔ من گوشتا، اللہ کئے؟ گوشی، منی ربیں، تئی ربیں، تئی پتے ربیں، زمین اور آسمانانی ربیں۔ فرعون گوشے زانا مستیں ہاتی ء گا گران بیت۔ جستی کو کہ تو ای ڈولا گوشتا؟ ادا انگا موقع کہ کموکی پالیسی بکتینتیں کہ واجہ تو یہ چکی ہبر سرا زہر گتگے، من کدی چو گوشتا، من مذاق کتا۔ تاکہ جان بچتگا، گوشی، ہو من گوشتا، تئی دیما ہم گوشاں۔ اللہ کئے؟ هو ربی و ربک و رب السماوات والارض۔ اللہ منی ربے، اللہ تئی ربے، آسمان و زمینانی رب ہما اللہ ایں۔ گوشی، منا زانے من کیاں؟ منا زانے من کیاں؟ تو منی دیما چو گوشگا ئے۔ گوشی، شر ترا زاناں، شری ء ترا زاناں۔ کیاں؟ گوشی، ما۔ گوشی، کیستی تو بندہ عاجز ذلیل۔ کیستی تو بندہ عاجز ذلیل، پیش آں قدرت نما رب جلیل۔ پیش آں قدرت نما رب جلیل۔ او نامراد، تو منی قادریں مطلقیں پروردگارے دی مقابلے تو آئی یک ادنائیں ذلیلیں بندے۔ گوشی، دور دے ایشا ڈگارا، چاریں دست پاداں کلہ ای بجنتاں۔ یک ضعیف و ناتوانیں جنی آدمی سرا ظلم، بہادری ء وتی پیش دارگ ء۔ اے جنی آدم جلاداں دور دا زمین سرا، دست پادی زمین گوما دراج کتاں، بلاہیں بلاہیں دراجیں کلہ آرتاں برزا کدینگ گوما ٹوکتنتش، رگ سست چاریں دست و پادانی کلہ زمین توکا شتاں، خون فوارہ درتکا۔ عزیزان محترم، لیکن لا الہ الا اللہ آواز توکا کمی نہ ات۔ اشیا گوشا ایمان۔ وقتی کہ ایمان روتگ جنتیں دل توکا، چو مچ پیما روتگ جاں۔ مچ روتگاں زمین توکا انڈالاں بچار کجا کجا روتگ جاں۔ طوفانی گوات بکشنت مچ نہ کپی، روتگی مضبوطاں۔ ایمان وقتی کہ روتگ بجن دل ء رگ و ریشگانی توکا، آ کدی ایمان کمزور نہ بی۔ ہر ڈولیں کفر ء ظلم ء گوات بکشنتیں، ایمان کمزور نہ بی۔ عزیزان محترم، گوشتی، برو چکئی بیارے، شیر مچیں چکا لوٹائینے، چکے شارت، سینہ سرا ایر بکنے، ایشی سرا۔ سینہ ء سرا چک ء سر ایرش کو، چک ء مات ء بو لگے، سمجھتی کہ من شیر مچاں۔ شیر شواز ء لگے، دپ ء سرینگ ء لگے۔ جلاد ء را گوشتی، مات ء سینہ ء سرا چکا را بکشے، تاکہ مات زیادہ تکلیف بہ بی، تکلیف ء سرا روح در بئے۔ چکش کشت و مات بی آخری وقت تے ساہ درت، لیکن درجہ چے رسے؟ معراج شپا ایشی قبر خاکانی خوشبو محمد رسول اللہ رستا۔ چنچو سال گوستا اشیا کہ وفات بیتا۔ کجے حضرت موسیٰ علیہ السلام زمانہ، کجے محمد رسول اللہ معراج شپ۔ دیما روانہ بیتاں، بیت المقدس سرا اتکاں۔ بیت المقدس، افسوزیں مسلماناں، بیت المقدس مئے گو شمئے اولی قبلہ بیتا۔ واجہا مکہ معظمہ توکا خدائے حکم ہمی بیتا کہ دیما بیت المقدس بکن نماز بوان۔ تمام مسلمانانی دیم ہمودا بیتا، لیکن چونکہ بیت اللہ بھی اودا موجود بیتا، لہذا واجہا بیت اللہ بھی دیما کتا، قبلہ و بیت المقدس بھی دیما بیتا۔ اولی قبلہ۔ مرچی مئے وتی نااہلی اور نالائکی وجہ چی چہ مئے دستا چی شتا۔ صہیونی طاقتانی دستیں عزیزان محترم، اور ای درو مئے گو شمئے وتی ایمان کمزوری ایں، محبت کمزوری ایں، دین کمزوری ایں کہ ما انچو قوت و طاقت باوجود ہم وتی بیت المقدس را پچ گت نہ کنیں۔ خدا ہما روچاں جلدی بیاری کہ ما وتی زندگی توکا بگندیں کہ بیت المقدس پدا مارا رستا۔ جبریل امین براقا را اوشتارینی، یک کنٹی گوما براقا را بندی، واجہ را ہمراہ کنتیں، مسیت بیت المقدس گا داخل بی۔ مسجد اقصی، بیت المقدس مسجد، واجہ کہ داخل بی the گندی، سبحان اللہ، 1,24,000 نبیاں صف بستہ اوشتاتگاں۔ واجہ ہم کہ صفا اوشتگا لگی، جبریل گوشی، صفا مہ اوشت۔ ابراہیم بھی موجود ہیں، نوح بھی موجود ہیں، موسیٰ بھی موجود ہیں، داؤد بھی موجود ہیں، زکریا بھی موجود ہیں۔ جبریل گوشی، تو ادا صفے توکا مہ اوشت واجہ، محراب خالی ہیں، تو دیما کنز۔ خدا دنیا ءَ را پیش دارگ لوٹی کہ منی نبی محمد کہ ہستیں، تمامیں نبیانی امام ایں، امام المرسلین۔ بمقامے کہ رسیدی نرسد ہیچ نبی، بمقامے کہ رسیدی نرسد ہیچ نبی، غلغلہ کردہ بخوانید درود بہ نبی۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو رکعت نماز وانین اور چرائی چی رند ڈنا در کیتیں۔ بجائے براق ءَ رانی رف رف ءَ سوار بی، زینا لگی، سیڑھی لگی، گوزان بی رو برزا۔ عزیزان محترم، حضور انور صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ دنیا زمینا چی بگر اولی آسمان تک 500 سال راہیں۔ دنیا زمینا چی بگر اولی آسمان تک 500 سال راہیں۔ رسگا ما اودا رستیں، چاریں دروازگی پریں آسمان آرا۔ جبریل امین ءَ دروازگ زلفی ءَ را جت۔ توکا چی آواز ات، من یقرع الباب، من یقرع الباب، کئے کہ دروازگ ءَ را جنگ ءَ؟ جبریل ءَ جواب دا، انا جبریل، من جبریل دروازگ ءَ جنگ ءَ آں۔ جستش کو، ومن معک، تئی ہمراہ کئے او جبریل؟ آیانی گوش پیسرا لکھتا، انتظار توکا آیاں کہ جبریل و ہمیشہ روت کئے، آیا یوکا اتکا کہ ہما محبوبی بھی گونے۔ ومن معک، اے جبریل تئی گوما ہمراہ کئے؟ گوشی، معی مرحبا سیدی، مرحبا سیدی، مکی مدنی العربی، مرحبا سیدی، مکی مدنی العربی، دل و جان باد فدایت، چه عجب خوش لقبی۔ ہر یکیا کہ جمال محمدی ءَ را کہ چارے گوشی، من بے دل بجمال تو عجب حیرانم، من بے دل بجمال تو عجب حیرانم۔ اللہ اللہ چه جمال است و بدیں بوالعجبی۔ اللہ اللہ چه جمال است و بدیں بوالعجبی۔ عزیزان محترم، حضور انور صلی اللہ علیہ وسلم فرمائنیتے، حضرت آدم گوما ملاقات بی، اولی آسمان، اولی آسمان بزی 500 سال راہیں، یوکا آسمان بزی 500 سال، بلاہیں بزیں دیوالے آسمان، معمولی تنکیں چیزے نہیں۔ اللہ فرمائنیتے قرآن پاک توکا، اے ہر یک چیزی تجسس گوما چاروکیں انسان، چما چست کن منی آسمان ءَ را بچار، چما چست کن منی آسمان ءَ را بچار، هل تری من فطور، کمکی نقصی گندے بگوش۔ کمکی نقصی گندے، ٹنگی گندے، سوراخی گندے، منا بگوش۔ کوہنیں آسمانی زمانے بیتا کہ ما دنیا بنائینتا، آسمان بنائینتا۔ هل تری من فطور، ثم ارجع البصر کرتین، ینقلب الیک البصر خاسئا وهو حسیر۔ پدا بار بار بچارے، بار بار چماں سک کن بچار کہ بلکہ اولی بر چارگا ترا نقص گندگ نیتکا۔ پدا بچارے، پدا بچارے، لیکن تئی چم نقص نہ گنداں، ذلیل بیاں، پدا چماں جال کنے۔ نہ دیوالے چیر انت، نہ پیلرے چیر انت، نہ ڈیکیے چیر انت، ہنچو اوشتاتا۔ منی کاریگری ءَ بچار انسان، منا نہ گندے بلے منی پیدا کتگیں چیزاں ءَ بچار و منا پجا بیار۔ چنانچہ نیلیں رنگے آسمان ءَ فرمائنی کدی رنگی لگشتا؟ نا، رنگ بھی نہ لگشتا، ہما رنگ انت نیلیں آسمان ءَ۔ اور ایشی رنگ جلوہ ءَ را خوبصورتی ءَ تو ہما وہدی گندے کہ اسپیتیں جمبر بہ آیاں، جمبر کہ پچ بیاں توکا نیلیں آسمان، خوبصورتیں آسمان۔ 500 سال ایشی بزی ایں، ہمینچو بزیں۔ انسان وقتی کہ چاری برزا، چاری برزا، چاری برزا، نی حقیقتا کہ رست نکا، بیچارک تو، تئی علم محدود، تئی عقل محدود، تئی دماغ محدود، خدائے ذات لا محدود، تو کجا اودا رست کنے؟ نی کہ رست نکا، نی شرمندگی ہوتی چی، آسمان نیستی، میں چمے انتہائی حد دی۔ شرمندگی ادگی چی بگوشی؟ عزیزان محترم، فرمائنی تی آسمان یلا بھی نہیں، ایشمے راکٹ کہ بال کنا رونتے، امریکہ ءِ راکٹاں، روس ءِ راکٹاں، اے راکٹ بال کنا، اے آسمان ءَ یکے نہ رستا، درو ہمدا فضا ءِ توکا تباہ بیگا۔ اے ماہ بھی آسمان ءَ نہیں، آسمان ءَ چی جہلیں، اے روچ آسمان ءَ نہیں، آسمان ءَ چی جہلیں۔ استار بھی آسمان ءَ چی جہلا، مارا گندگ انچو کایاں کہ آسمان ءَ، آسمان اشاں چی باز برزیں۔ یلا نہیں، آسمان بندیں، دروازگیں، قفلیں۔ پیغمبر شتا جبریلا دستک داتا، نی فرشتیاں پچ کتا۔ وقتاں شیطان شتا بیتا برزا حبر گوشدارگا۔ رسول اللہ تشریف آرگا چی رند شیطان برز روگ بند بی۔ حبر گوشدارگ بند بی کہ روے یکی اشکنے دہ پر کنے کائے دروگ مروگ سر کنے کشے، ہئی روگ بند بی۔ ہر ودی کہ چم دو چم کا روگا لگی، استاری کپی تیشی بردا آس شعلے کپی، آئی را یکدم سوچی تو ڈنا دور دنتے۔ حفاظت توکا اللہ داشتا، خدا حفاظت توکا ہر چیز۔ فرمائنی کہ پدا ما دومی آسمان ءَ شتیں۔ ہمی ڈولا جست پد بی، ہمی ڈولا مرحبا گوشگ بی۔ سیمی آسمان ءَ ما شتیں، ہمی حالت۔ چارمی آسمان ءَ ما شتیں، ہمی حالت۔ یک شانے گوما منی سالونک محمد روگے۔ نبی وت گندگایا، ہر یک نبی گوما ملاقات بیگی گندگایا کہ ما ہم وتی دور توکا یک مزنیں درجہ داشتا، لیکن کجا مئے دور، کجا محمد رسول اللہ۔ عزیزان محترم، ششمی آسمان ءَ شت۔ حضرت موسیٰ علیہ السلام ءِ گوما ملاقات بی۔ سلام علیک بیت، گپ رپ بی۔ روگا کہ لگے، حضرت موسیٰ علیہ السلام گریوگا لگے۔ چیا گریوے؟ جست کنگ بی تو چیا گریوے؟ گوشی چتو مگریواں؟ ما وتی سر پٹ لڈینتگ گوں بنی اسرائیل گوما، اے ہمشی مئے چنچو مزنیں مدتی بیتا تبلیغ و وعظا۔ ایشی ءَ یک کمکیں مدتی توکا، بلے انچو کہ ایشی امت جنت ءَ رو، کس نہ رو۔ ما اشک ءَ سر جتگ۔ ہفتمی آسمان ءَ حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام بیت المعمور ءَ تکا داتا نشتہ خلیل اللہ۔ بیت المعمور چیے؟ بیت المعمور فرشتیانی قبلہ ایں۔ مئے قبلہ کعبۃ اللہ، آسمان ءَ فرشتیانی قبلہ بیت المعمور۔ جاگہ دوئینانی یکے، جہلا بیت اللہ ایں، ہمدا چہ بگر داں سیدھا تچکا تچک برزا ہفتمی آسمان ءَ بیت المعمور ایں۔ اگر اودا چہ یک سنگے کسی دور بداں، سیدھا بیت اللہ ءِ سرا کپی۔ بیت المعمور ایشی ءَ را اے واسطہ گوشاں کہ ہمیشہ پر ایں چہ فرشتہ ءَ عبادت کننت۔ یک وقتیا 70,000 فرشتہ ایشی توکا عبادت کن۔ یک ٹیمیا، ہمچو مزنی۔ 70,000 فرشتہ یک ٹیمیا عبادت کا۔ حضور فرمائنی، ای کہ رواں دگہ 70,000 کے، آ رواں دگہ 70,000 کے۔ واجہ فرمائنی، ہما اولی ہپتادیں ہزاراں کہ اولی برا داخل بیتا، عبادت کتا، اشی تہا قیامت تک پدا اشانی نمبر نیتے۔ ایشانی نمبر پدا قیامت تک نیت۔ یعنی ہمینچو فرشتے ہیں خدا ءِ۔ اور حضرت ابراہیم علیہ السلام ءَ را سلام علیک، گفتگو ءَ رند دیما روانہ بیت، برزتر اشتو۔ تو گنداں یک درچکے، یک درچکے۔ حضور فرمائنی چو ایشی تاکانا من گنداں، ایشی برانا من گنداں، گوشے کنر درچکے، کنر درچکے۔ بلے کنر درچکے بر کسان بیا، ایشی بر چو مٹ قدہ مزن۔ کنر بر کسان بی، ایشی بر کہ بر ہما ڈول ہے، لیکن بر کہ استے ایشی مٹ قدہ۔ اور تاک کنر دنیا ہے کہ استے تاک کسان بیا، ایشی تاک انچو مزن، گوشے زانا ہاتھی گوش، ہاتھی گوش قدہ مزن۔ اور ایشی سرا فرشتے کہ مچے، نورانی فرشتہ چمکگا ہیں، روشن انت۔ عزیزان محترم، دیما کموکے بسترا کہ شتاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم محسوس کو کہ من تنہا پش کپتوں، منی ہمراہ منی گوما ہمراہ نئے، جبریل منی گوما ہمراہ نئے۔ اوشتات، چک ء ترینت، گندی سدرۃ المنتہا، ہمے درچک آخری انتہایا جبریل اوشتاتا۔ عزیزان محترم، حضور انور صلی اللہ علیہ وسلم جبریل ء را آواز دا۔ بدو گفت سالار بیت الحرام، بیت الحرام ء مکہ ء سردار محمد الرسول اللہ جبریل امین ء را آواز دات و گوشت، بدو گفت سالار بیت الحرام، کہ اے حامل وحی برتر خرام۔ گوشی، اے وحی آروکیں فرشتہ جبریل، پرچی اوشتاتگے؟ کمو بستر بیا، کمو برزا بیا، منی ہمراہی ء یلو مدے۔ چیا ناراض ئے تو؟ منی تی درمیان ء چوشیں گپے نہ بیتا کہ تو ناراض بیتگے، منی ہمراہی یلو دا۔ چو در دوستی مخلصم یافتی، عنانم ز صحبت چرا تافتی۔ منی تی دوستی ء توکا فرق نیتکا، منی تی توکا ناراضی نہ بیتا سجہیں سفر ء توکا۔ گڑا تو چیا منارا یلا دا، منی ہمراہی ء را یلا دا، پرچی ہمراہ نہ بیئے؟ بیا کموکے برزا منی گوما ہمراہ ببے۔ اولا کہ تو منی ہمراہ بیتگے، نی آخرا پرچی بے وفائی کنے؟ جبریل بیا۔ جبریل امین ء چمودا چی آواز دا، اے واجہ محمد، ناراضی ء سوال نے، ما ناراض بباں از ترا؟ سوال ناراضی ء نے واجہ، منی مقام ہمشیں، منی درجہ ہمشیں، منی رتبہ ہمشیں، من وتی آخری رتبہ ء رستگوں۔ بگفتا فراتر مجالم نماند، بماندم کہ نیروی بالم نماند۔ اے واجہ محمد صلی اللہ علیہ وسلم، بسترا بال کنگے منی توکا قدرت نیستیں، طاقت نیستیں، منی حد کہ استیں ختم بیتا، من وتی مقام ء را رستگوں۔ اور منا زور مدے واجہ، زور مدے منا را برزے آئیگے کہ من برزا اتک نہ کناں۔ اور اگر من بیایاں، گڑا من ترا وتی حال ء گوشاں کہ من چی حال ء رساں۔ اگر یک سرے، اگر یک سرے موئے برتر پرم، اگر یک سرے موئے برتر پرم۔ اگر یک مید ٹالی قدا، مید چونیں بارگیں، ہمے بارگیں مید کساسا اگر من کمکے وتی قدمانا برزا ایر بکناں، کمکے من دیما بکنزاں، گڑا ترا معلومیں محمد من کجا حالا رساں۔ اگر یک سرے موئے برتر پرم، اگر یک سرے موئے برتر پرم، فروغ تجلا بسوزد پرم، فروغ تجلا بسوزد پرم۔ گڑا ترا معلوم بہ بی، برزا ہمینچو خدائے نورانی دریائیں، آ من سگتش نہ کناں، حالانکہ من بھی نورا چی خدایا منا پیدا کتا، ما فرشتہ نوری مخلوقیں۔ ما نوری مخلوقیں، لیکن اے بشر، تمام بشر اور انسانانی سردار محمد رسول اللہ، مرچی خدا پیدارگئیں کہ نوری سردار حد ختم بیتا اور بنی اور حضرت آدم اولاد درجہ شروع بیتا۔ عزیزان محترم، جبریل امین ءَ وتی عذر ءَ را پیش کو کہ منارا برزے اجازت نئے، من برزے نوران ءَ سگت نہ کناں، برزے شعایان ءَ سگت نہ کناں۔ تو برو واجہ، منارا یلو بدے، دلگوش بکن کہ رب العالمین ترا توار جنگئے۔ رب نیمگا دلگوش بکن، اللہ ترا توار جنگئے، دیما کنزان بہ بے، برو یلا دے منارا۔ واجہ دیما کنزی، آواز پیداگیں، شیرینی آوازیں رب جلیل۔ گوشی، ادن منی یا حبیبی۔ اے منی محبوب، پرچی اوشتاتا حیران ئے؟ دیما بیا، نزیک تر بیا، نزیک تر بیا۔ واجہ یک قدمے جنت اوشتی، گوشی نا، انگا نزیک بیا۔ واجہ رو اوشتی، گوشی نا، انگا نزیک بیا۔ ادن منی یا رسولی۔ اے منی رسول، مرچی نزیک بیا، ما ہمینچو ترا گوں وت نزیک کناں کہ ہچ کس گوں ما چو نزیک نہ بیتا۔ ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی۔ یک کمانی ءِ دوئیں سراں چنچو فاصلہ پشکپی، ہمینچو فاصلہ چی بھی کمتر بھی خدا و محمد درمیان۔ عزیزان محترم، اے جاگہ ءِ نام لامکان۔ سبحان اللہ۔ لامکان ءَ محمد قدم ایر بیتاں۔ بہ مقامے کہ رسیدی نرسد ہیچ نبی۔ یک نبی یارا اے مقام نصیب نہ بیتا کہ محمد رسول اللہ خدا نصیب کو۔ محمد در مکان لامکان، محمد در مکان لامکان، بدید آنجا نشان بے نشان۔ ہما ذاتی کہ آئی نشان نیستی، بے نشان ذاتی، ہما ذات نشانی چارت۔ محمد در مکان لامکان، بدید آنجا نشان بے نشان۔ اللہ کلام کو، اے حضرت موسیٰ، شان بچار محمد رسول اللہ ءِ جلوہ، جلوہ طورا را تو سگت نہ کو، مرچی محمد خدا ءِ جلوہ ءَ را چارگئے۔ یک عاشقی ءَ گوشت، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ عاشقی ءَ گوشت، موسیٰ ز ہوش رفت، ز یک پرتو جمال۔ موسیٰ ز ہوش رفت، ز یک پرتو جمال، تو عین ذات می نگری در تبسمی۔ حضرت موسیٰ علیہ السلام بے ہوش بی کپی، کوہ طور ءِ جلوہ ءَ سگت نہ کاں۔ اے منی محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو اللہ ءِ جلوہ ءَ را چارگا ئے، بچکندگا ئے۔ گفتگو بی گوں خالق ءِ گوما محمد رسول اللہ ءِ۔ چی گفتگو بی؟ اللہ تبارک و تعالی ءَ جست کو، اے منی محبوب، منی ملاقات ءَ دور ءَ چہ تو پیداگے، بگوش کہ منی واسطہ ترا چیزے سوغات و تحفہ گونے یا نا؟ خالی دستا اتکگے یا چیزے تحفہ پہ منا آرتگے؟ حضور انور صلی اللہ علیہ وسلم عرض کنتے، اے پروردگار، ترا حاجت تحفہ نیستیں، لیکن البتہ خالی دست نیتکگوں۔ سبحان اللہ، خالی دست نیتکگوں واجہ۔ اے پروردگار، منا چیزے گونے ما اتکگوں۔ چے گونے؟ عرض کنتے، التحیات للہ والصلوات والطیبات۔ واجہ، منی امت قیامت تک وتی زبان ءِ گوما ہرچی تئی حمد و ثنا بیان کنتیں، تمامیں حمد و ثنا منا تحفہ ءَ گون انت۔ او اے اللہ، چیزے کہ قیامت تک منی امت کہ استیں، نماز وانیتیں، بدنی عبادت کنتیں، اے درو منارا اے اللہ تحفہ ءَ گون۔ اے پروردگار ذوالجلال، منی امت قیامت تک کہ استیں وتی مال ءِ قربانی اور خیرات دنتیں، جانور ءِ قربانی دنتیں، اے تمام مالی قربانی اور عبادت کہ استاں، درست منا اے پروردگار تحفہ ءَ گون انت۔ التحیات، زبانی عبادت، والصلوات، بدنی عبادت، والطیبات، مالی عبادت، کئی واسطے ہیں؟ للہ۔ خداوند ذوالجلال ءَ چونکہ محمد ءِ دست ءَ تائیں تحفہ، دست محمد ءِ تحفہ چتو رد کنگ بہ بی، چتو قبول کنگ مہ بی، خدایا قبول کتاں، راضی بی اللہ، اور گوشتے، اے محمد، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام بہ بنتیں منی تئی سرا اے نبی، منی رحمت تئی سرا بہ بنتیں، منی برکت ہم تئی سرا بہ بنتیں۔ چوشیں خوشی ءِ موقع کہ کسی آرا نرستا، واجہ ءَ رستا، بایدیں اے وہدی واجہ ءَ کسی خیال مہ کتیں، کچی کسی ترانگا مہ کپتینتیں۔ انچو کہ مئے نوجوان وقتی سیر کننتیں، آروس کننتیں، تو آ وہدی آروچیگیں نماز بزاں معاف ایں اشانا، نہ بانور نماز کن، نہ سالونک۔ خوشی ءِ سبے، اے وہدی ما خدا ءَ کجا یاد کنیں؟ ما وتی خوشیانی توکا گرفتار ایں۔ عزیزان محترم، لیکن چوشیں خوشی ءِ وقتا ہم محمد ءَ وتی گنہگاریں امت بے حال نہ کو۔ چو کردہ وعدہ ہائے لطف در گوش چو کرداں وعدہ ہائے لطف در گوش، نہ کرداں امت خود را فراموش، نہ کرداں امت خود را فراموش۔ حضور انور صلی اللہ علیہ وسلم عرض کو، اے پروردگار، تئی سلام سر و چمانا، تئی رحمت منی سر و چمانے، تئی برکت ہم منی سر و چمانے کہ تو منا سلام دا، السلام علیک ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ۔ رحمت بھی دیم داتاں، برکت بھی دیم داتاں، اے درست منا قبولاں، من خوشاں اے پروردگار، لیکن یک عرضے ترا را کناں، اے اللہ، ایوکا منی سرا مباں، منی امت بھی شریک بہ بی۔ السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ سلام مئے درستانی سرا ببنتیں اور تئی نیکیں بندہانی سرا بھی ببنتیں۔ مئے درستانی سرا اور پد نیکیں بندہانی سرا، اشی مطلب چی ایں؟ بندہ دو قسمے گیں، امت دو قسمے گیں، یا نیکیں یا بدیں۔ یا نیکیں بندے یا بدیں بندے۔ نیکینانی نام و جداگے و عباد اللہ الصالحین۔ نیکیں بندیانی سرا گڑا پشکپ دگہ کہ بدیں پشکپتا، بدیں گوں وت ہور کتاں محمدا۔ سبحان اللہ۔ بدینے گوں وت ہور کتاں، گوشتی، السلام علینا، سلام ایوکا منی سرا مباں، مئے درستانی سرا۔ درستاں چی مراد کئیں؟ نیکینانی و جدا نامیگے پشکپتاں، بدینے گوں وت ہور کتاں کہ جدا اگر آئے نہ بکناں، بلکہ خدائے رحمت مرسنتی، وتی گوما ہور کتنتی۔ السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ اودا اے گفتگو بہ گئے اللہ اور اللہ محبوب درمیانا۔ ادا فرشتہ خوشی توکا جھومگایاں، تمام خوشی توکا چیزے وانگایاں۔ بیاریں گوش داریں چی گوشگایاں، بیاریں گوش داریں چی گوشگایاں۔ ہنچو کہ سالونک و بانور حجرے توکایاں اور نازینک جنوک ڈنا نازینک جنگایاں۔ سالونک و بانور کمرے توکایاں اور نازینک جنوک ڈنا نازینک جنگایاں، خوشی کنگایاں۔ تو اے ڈنایاں مقاما چی دوراں، اے خوشی چی کنگایاں، چی گوشگایاں؟ فرشتہ گوشگا، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ ما گواہی دیں کہ اللہ بغیر دگہ معبود نیستیں۔ ما گواہی دیں کہ محمد خدائے رسول و خدائے بندہ ایں۔ عزیزان محترم، راز و نیاز خدا و خدائے رسول درمیان باز بی، بلے اے راز و نیازا نہ جبریل خبریں، نہ دگری آرا خبریں، یا خدا بزانت یا خدائے رسول محمد بزانت۔ میان عاشق و معشوق رمز است، میان عاشق و معشوق رمز است، کراما کاتبین را هم خبر نیست، کراما کاتبین را هم خبر نیست۔ کراماً کاتبین کہ کوپگانی سرا نشتگاں، لیکن محبوبانی رازا چہ کراماً کاتبین ہم خبردار نیاں۔ میان عاشق و معشوق رمز است، کراما کاتبین را هم خبر نیست۔ عزیزان محترم، ملاقات مدت ختم بی، واپسی شروع بی۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کنتے، خداوندا، آیا تو اے ہبرا پسند کنے کہ من امتانی گورا برواں، خالی دستا برواں؟ آیا خالی دستا برواں، امتانی واسطہ تحفہ نہ دے منارا؟ اللہ فرمائنی، خالی دستا من ترا دیم نہ دیاں، منی محبوب، تئی امتانی واسطہ بہترین تحفہ ترا دیاں۔ چی تحفہ؟ فرمائنی تے، 24 کلاک توکا تئی امتارا برو بگوش کہ نماز تحفہ شمارا من داتا۔ 24 کلاک توکا امتارا بگوش کہ 50 برا نماز بواننتے۔ واجہ وش بی، محمد خوش بی کہ اللہ دربارا مردمارا یک بری حاضری موقع برسی، مردم وتی قسمت سرا ناز کاں۔ منی امت خوش نصیبی کہ خدا گوشی منی دروازگ دپا تئی امتا بگو روچی 50 برا بیا حاضری بدے۔ گل شادان بی رسول اللہ واپس تری۔ ششمی آسمانا حضرت موسیٰ علیہ السلام انتظار نشتا۔ آ محمد صلی اللہ علیہ وسلم امتانی واسطہ چیزی گوں؟ گوشی خدایا بزنی مہربانی کتا، 50 کی نماز منا داتگی۔ چی چی گوشے؟ 50 نماز؟ برو برو، تئی امت 50 نماز نوانی۔ من بنی اسرائیل را دیتا کہ منی نک ہشک کتا۔ نہ کاں تئی امت نماز، تو تکلیف بے۔ خدائے گورا برو نمازاں کم بکن۔ گوشی، اے حضرت موسیٰ، من پہ واہگی نماز پچ گپتگا۔ من وت پچ گپتگا، تحفہ منا گونے روگایا۔ تو گوشے برو واپس بکن، گوشے برو کمش بکن۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم واپس رو، زبانی نگری کہ بگوشی خدایا نمازاں کم بکن۔ زبانی نگری، اوشتاتا۔ اللہ فرمان کنتے، اے حبیب واپس اتکے، نماز بازاں، کم کنگ لوٹے، برو 10 نماز معاف کتا۔ سبحان۔ واجہ گل بی کہ یک پارگی 10 نماز معاف بیتا، نی و ہچ نی، چل خالی۔ واپس کہتی۔ حضرت موسیٰ علیہ السلام راہ سر بستا، جست کنتے کہ چیزے معاف بی، جواب دنتے واجہ کہ 40 نماز، 10 نماز خدایا معاف کتا۔ گوشی 40 گوں برو واپس اشکاں، معافی بلوٹ۔ حضور اور نیلی دیما روگا، حضور واپس تری۔ اللہ دگہ 10 نماز معاف کاں، 30 پش کپی۔ حضرت موسیٰ علیہ السلام کشک سرا اوشتاتا، من ترا روگا نیلاں۔ بلے تو منی سرا یودی ناراض بلے بے، بلے یک روچی کہتے کہ تو گوشے موسیٰ یا شر کتا، واپس برو نمازا کم بکاں۔ حضور واپس تری، 10 نماز خدا دگہ معاف کنتے، 20 نماز بچیتے۔ حضرت موسیٰ نیلیتے روگا، واپس ترینیتے، دگہ 10 نماز معاف بی، خالی 10 نماز بچی۔ تیز تیزا گوزگا لگی، حضرت موسیٰ روکیتے کہ نا واجہ، 10 نماز انگا بازاں، برو واپس اشانا کم بکاں۔ واپس کہتے، خدا گوشی شنے برو نیم ما معاف کتا، پنچ سر کہتے۔ حضرت موسیٰ علیہ السلام گوشی محمد نماز پنچیں ہم بازاں، گوشی نی و چی ہم و درو واپس کتا، نی من و ہچ گون نی۔ نی اشا ما چطو واپس بکناں؟ من وت لوٹتگاں۔ گوشی نزاناں، روئے تو برو، من تئی راہ نداراں، بلے من گوشاں تئی امت ہمے پنچیں نمازاں بھی نوانی۔ راست گوشتا حضرت موسیٰ علیہ السلام، امت پنچ نماز چی، یک نمازے نہ کن۔ ہمے نماز نوانگ شومی ہے کہ مرچی امت حال خراب ہے۔ مئے آپ سرد نہ باں، قسم قسم پریشانی اور مصیبتانی توکا ما گرفتاریں، درو ہمیں بے نمازی شومیں۔ اگر امت نماز وانگ پنچ وقتا شروع بکا، ہما ڈولا کہ نماز وانگ حق ہے، ہمیں پریشانی دور بین۔ انچو کہ تو تہاری توکا للک درکے، مار درکے، ہر چیزی زور جن تر دل سیاہ کاں، علاج ہمشے کہ بتی ء روک کاں، بتی کہ روک بی درت ء چنگار بے۔ نماز یک نور ہے، وقتی تو نماز وانے تمام پریشانی تی دور بینت۔ اللہ تعالی آواز دا، انه لا يبدل القول لدي، من اللہ، منی حبر کدی دو بیت نہ کناں، منی حبر کدی تبدیل نہ باں۔ من حبرے کہ کناں، حبر وتی جاگہ ء اوشتاتا۔ اے نبی، تو اے مہ سمجھ کہ من نماز پنچ دئیگیا اور من 50 ء چی شروع کو، 50 ء چی شروع کو، کم کنان، کم کنان، پنچ ء رستوں۔ نا، منی حبر یکے۔ من کہ گوشتا نماز 50، 50 نمازاں۔ اے دنیا ء مارکیٹ نہیں کہ چیزی قیمت 10 روپے پیسرا تو آئی ء را بگو 100 روپے نی، نی کش چیل، کش چیل بیا 100 بیا، 10 برس۔ منی گورا حبر یکے، نماز تی امت سرا 50 ما فرض کتا، انگا فرض 50، لیکن ترا تو منارا شات نہ بیتے۔ تو منا شات نہ بیتے کہ تو واپس اتکے، گڑا ما ترا خالی چون واپس بکناں؟ ما کم کنان کتا، پنچا رسینتا۔ مطلب اشی چی ہے؟ مطلب اشی کہ تئی امت پنچ نماز بوانی، من نبشتہ کناں کہ 50 نمازی ونتا۔ آ گڑا منی سخاوت ایں، من یک نمازی پہ 10 نمازی دیما قبول کناں۔ یک ٹیمے نماز وانی، فرشتیاں مگوشاں بلکے کہ 10 نمازی ونتا۔ پنچ نماز وانی بلکے کہ مرچی کہ 50 نماز ایشاں ونتگاں۔ من کریمی ہم وتی نبی امتارا تکلیف نہ دیاں۔ عزیزان محترم، اودا چہ واپس کئے، یک نظرے جنت ء بچاری، یک نظرے دوزخ ء بچاری۔ فرمائنی کہ من کہ جنت ء را وقتے کہ روگا لگتو، من چاراں، او ہو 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 ہو۔ چہ منا چہ پیسر یکے چمپلانی توارے۔ چونکہ من چارانی کئے نہ گندے، بلال حبشی تچانی روگے۔ بلال نشتگ ء شرمندہ بی۔ بلال دیمائی گپ بیتا وا، اے دگہ در نشتگ ات صحابہ، بلال شرمندہ بی، سرے جال کو، اے دگراں وتی ٹیلک کشتن، بلال ترند ترندا چارگا لگتا، چونیں بے ادبی تو واجہ چی پیسرا جنت شتگے؟ بلال گو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، منا اجازت ہیں گپے بجناں؟ گوشی، بجاں۔ گوشی، واجہ، مئے دستور ہمشیں کہ واجہے کہ یک جاگہے یا روگی بی، گڑا غلام دو قدم پیش کپی۔ غلام دو قدم پیش کپی، ہما لوگ مردماں حال داں، بابا گالین مالیاں پچ کنے تاں جاگہ برابر بکنے، منی واجہ پیدا۔ واجہ، ما اگر دو قدم پیش کپتگوں، وتی واجہ حال رسینگا۔ فرمائنیتے کہ من جنت توکا گیشتر فقیر و مسکین و تنگ دست و بے مالیں مردم من دی۔ او واجہ دعا بھی ہمیں لوٹتا بیتا کہ خدایا، من دانکہ زندگاں، من مسکین بکاں۔ من کہ وفات بیاں، منی لوگا چہ مال در مئے۔ قبرا کہ منا چہ قیامت روچا قبرا چہ پاد کنے، خدایا، مسکینانی جماعت گوما من پاد بکن۔ اللهم احینی مسکینا و امتنی مسکینا واحشرنی یوم القیامۃ فی زمرۃ المساکین۔ فرمائنی پدا ما جہنم ءَ سرک کو، توکا و روگ نبی، گرم ایں، آس ایں، پتائی یک دگری ءَ را۔ چو کہ ما سرک کو من گنداں، او ہو ہو ہو، لاڑ ایں، لاڑ۔ تکاد تمیز من الغیظ، غصہ ءِ توکیں جہنم ہنچو کہ گوش زانا وتارا وارت، انگہ قابو ءِ توکیں معراج ءِ شپیں بند کتگ انت آسن ماسن دروازگ مروازگ۔ من سرک کو چارے من گنداں ایشی توکا گیشتر جنیں آدم۔ اطلعت فی النار فرأیت اکثر اہلها النساء، جنین گیشتر منا نظر ات۔ جنین ءَ عشق و مدینہ ءَ گا کہ واجہ ءَ مہر دوزخ ءِ توکا دیستا۔ ڈیپوٹیشن بنائینتے، ٹولی وفدے بنائینتے۔ گڑا مئے میار قصور چیے؟ گڑا جنین مارا بنائینتا، خدایا مارا جنین کتا۔ پہ جنین بیگا ما جہنم ریں، گڑا مئے گناہ چی اش توکا؟ اتکو شی واجہ مارا گیشتر تو جہنم دی، واجہ پرچی سبب؟ گوشی سبب و باز ہم کہ بنی اسرائیل توکا اولی فتنہ چہ جنینا چہ چست بیتا۔ تباہی کہ استیں جنینا چہ چست بیتا۔ اور دگہ زنڈیں گپ و اشاں کہ جنیں آدم آرا تکسرن اللعن و تکفرن العشیر۔ جنیں آدم ءِ زبان ءَ چہ گندیں سخن، بدیں ہبر ہمینچو در کیتے کہ مردین ءَ گا اینچو در نہ۔ اور دومی ایشیں کہ جنیں آدم ناشکری۔ تمامی زندگی مردیں آئی ءَ را بداں، یک روچے قدیم ءَ سست بکاں، آ درستانا آپ با۔ عزیزان محترم، بہرحال حضور انور صلی اللہ علیہ وسلم معراج ءَ چہ واپس ترے۔ پدا کئے براکا زیری، براکا سوار بی، نی کئے دیم پہ مکہ معظمہ نیمگا، راہ شام ءَ چہ قافلہ واپس ترتگا، قریش قافلہ تجارتی، واجہا قافلہ بی دی کہ فلاں منزل ءَ رستا، ادا کئیتیں مکہ معظمہ ءَ، جبریل امین رخصت کن رو، براکا را بارت۔ واجہ کہ وتی لوگا داخل بی، دگندی دنیگا منی بستر ءَ ہنچو گرم کہ من ہنی وابا چہ پاد۔ شپ وتی جاگہ۔ سہب کہ بی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ واقعہ بیان کو کہ دوشی منارا خدایا ادا چہ بیت المقدس بو، نبیانا من نماز دا، اودا چہ من ہفتیں آسمان، سدرۃ المنتہا، لامکان، خدایا ملاقات، چودا چہ واپس ترتوں، او پدا اتکوں وتی منزلا، ہو شپ وتی جاگہ۔ کافراں گوشت کہ نی بچارے بابا، نی چوشیں گپ جنگیں، اے نی باوری گپاں۔ ابو بکر صدیق ءَ را ملاقات بی ابو جہل ءَ۔ ابو بکر، ہاں، مرچی نوکیں گپے جنگیں تی نبی۔ چی چوشیں گپ جنگیں؟ آئی سمجھے من اے گپا را کہ گوشاں، ابو بکر گوشی، نہ، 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 چو بیت نہ کن، چو نہ گوشتگی۔ نہ، ابو بکر گوشی، اگر تو دروگ نہ بندے ابو جہل، من و نوکی روگیں واجہ ملاقاتا۔ اگر منی واجہ اے ہبر گوشتگا، درستاں چہ پیسر من وتی واجہ سر ایمان آرتا۔ صدیق لقب بی، تصدیق اولی، ابو بکر صدیق کو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بازیں کمزور ایمانیں مردم کہ چو ڈاما ڈولتاں، شترتاں، پختہ ایمانیں مردم اوشتاتاں۔ حضرت صدیق اکبر ءَ گو کہ من و روچی 100 بر جبریل ءِ روگ آیگ ءِ سر ایمان آرتا چہ آسمان ءَ چے۔ یک برے کہ منی واجہ شتا اتکہ ہی و آسانی ءَ برے۔ چنانچہ عزیز محترم، قریش ءَ گو شر تو مئے قافلہ دی؟ چی ہو، کجا رستگا؟ واجہ گو فلاں جاگہ رستا۔ گوشی گڑا آ جاگہ ءَ چہ داں مئے مکہ شہر انچو روچ ہستے کہ قافلہ کئے رسی۔ اگر پلاں روچ ءَ قافلہ اتک رسے، گڑا برابر تو معراج ءَ شتگے اور تو برابر ای قافلہ ءَ را دیستا۔ پدا گوشتش کہ تو برابر بیت المقدس ءَ شتہ نماز ونتہ؟ گوشتہ ہو۔ پرچہ اشاں معلوم ات کہ واجہ وتی زندگانی توکا ہچبر بیت المقدس ءَ نشتہ۔ نی گوشی تو شتگے؟ گوشی ہو۔ گوشی شریں، اچے نی بیت المقدس ءِ نقشہ ءَ بیان بکن، مسیت ءِ نقشہ ءَ بیان بکن، مسیت ءِ چنچو دروازگ بیتگاں، چنچو دریگ بیتگاں، محرابی چون بیتا، دیمی چون بیتا، سنگی چونیں بیتگاں۔ تو وت اندازہ بکن، شپ ءِ یک وقتی ءَ واجہ شتہ نمازی داتا درتکا، واجہ ءَ نہ ترتا دریگ و دروازگ و حساب نہ کتگاں۔ واجہ ءَ نہ ترتا اشت نہ چارتگا سوریناں تو سبزیناں۔ لیکن اشاں یک ہبرے ایر کو کہ اگر تو شتگے تو جواب بدے، اگر جواب دات نہ کنے تو نشتگے۔ حضور کمو خاموش بی، دیں در نشتگا۔ خداوند ذوالجلال جبریل امین ءَ را دیم the کہ برو منی حبیب ءَ سلام کا، بگوش چیا فکر مندے تو؟ چیا فکر مندے کہ سوال جست کنگا کہ بیت المقدس نقشہ بیان بکا؟ ہما ذاتے کہ تئی جندے برت کو بیت المقدس ءَ، ہما ذات ءَ اے طاقت استی کہ بیت المقدس جند ءَ چست کن ادا بیاری، تی دیم ءَ حاضر بکا، بچار و جواب بدے۔ واجہ چاری ہو جبریل امین دست سریں بیت المقدس ءَ، ہرچی جست کنا، جبریل چو لیٹینان کا پیداران کا، اے دروازگاں، اے دریگاں، اے دیوالیں، اے سنگیں، اے پلانیں، چچیں داں بندیگ جواب داتی، درست شرمندہ بیت۔ نی انتظار ءَ نشتہ ہما روچا کہ قافلہ اگر کئے یا نئے بارے۔ نی اشی سرا نی پختہ نشتگی تو کہ فلاں منزلہ وقتی قافلہ تو دیتا، ما و ہمیشہ رویں کائیں، اودا چی دا مکہ انچو روچے راہیں، فلاں روچا رسگ لوٹی۔ ہما روچ اتک رسے، قافلہ پتہ نی، واجہ پریشان ایں، آنی گل ءَ گوشی قافلہ انگت نگہ نشان نیست۔ ظہر بی، ظہر ءَ چینی عصر بی، قافلہ پتہ نی۔ واجہ پریشان ایں کہ انچو کہ روچ غروب بی، بس آنی ناچ کنا، صحبت کنا۔ ایشی بچار قافلہ نیت۔ تو نہ دیستہ بیتا قافلہ۔ تو اے وہدی جبریل امین ایر کپی، خدائے سلاماں کاری۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، پریشان ئے؟ قافلہ ئے؟ ہوائی جہاز لیٹ بے، ہوائی جہاز ٹیما چی لیٹ بے، اینا کہ قافلہ ای مردمانی ہزارہ مرتبہ لیٹ بیتگا۔ نی کمکی اگر لیٹ بیتگا، نی ناچ کنا، فکر مکا، میں اشانا بہانہ نہ دیاں، موقع نہ دیاں۔ اللہ فرمائنی، روچ غروب نبی دانکہ قافلہ نئیتی۔ اگر 10 سال بگزی قافلہ میتی، روچ نر و نبوڈی۔ یقیناً روچ ءَ داشت وتارا۔ روچ نہ رو، نی حیران ءَ اشان پیشی ما سلوار، روچ نہ رو، روچ، روچ کجا رو؟ یک حکمے ءَ داشتا۔ تا کہ قافلہ داخل بی مکہ شہر ءَ، نی روچ غروب۔ عزیزان محترم، اے شان منی نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سبحان الذی اسری بعبده لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حوله لنریه من آیاتنا انه هو السمیع البصیر۔ ز سر سینہش جامی الم نشرح لک برخوان، ز سر سینہش جامی الم نشرح لک برخوان، ز معراجش چہ می پرسی کہ سبحان الذی اسری۔ ز معراجش چہ می پرسی کہ سبحان الذی اسری۔ عزیزان محترم، ما خوش نصیب ایں کہ خدایا مارا اے ڈولیں بلند مرتبہیں رسول نصیب کو۔ اللہ تعالی مارا اے نبی ءِ قدر کنگ ءِ توفیق بدنت۔ اللہ تبارک و تعالی نبی ءِ اطاعت مارا نصیب بکاں۔ اللہ تبارک و تعالی مارا تحفہ معراج ءِ سرا کہ نماز پنجگانہ ایں، عمل کنگ ءِ ہر مسلمانے ءَ را توفیق بدنت۔ مرچیگیں شپ ءِ واسطہ دعا ءِ درخواست اتکگ انت۔ ما شما خود بھی محتاج دعا ایں۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا يوم القيامة، إنك على كل شيء قدير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الفقر، وقنا عذاب الدين، بحرمة جد الحسن والحسين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.